كلمة جاء قرآن مگر یہ كلمة پرنو نبی رحمتن بدولت ماہ رمضان اس قدر کرن اس عادت سجد اچھ مسلمان ایسی تشن احساس مسلمان ایسی تشن احساس آج ماہ رمضان چلا مسلمان ایسی تشن احساس آج شی سے دوست لغیان بیزا آج سے نوجوان ویکن تے آسان ہیڈ فون کرن بس آسان تم نغم بوزا تم نغم تم ریکارڈ آسان بوزا یم ریکارڈ اگر عام صورتس مز تے انسان مشیو تے کی جائی کات بھری مز اگر عام انسان تے تم ریکارڈ بوزی مسلمان سوش گسن اسلام نشن خاری نبشتے من نکات کی دعوا سان نکات کیا جے تات مچ کیسا ریکارڈن مز تم تے کی شعر تمو لکھمیت یم خدای اس اپوزٹ چھ خطبہ شاعت کش پر آئے خطبہ شاعت کش پر یہ شخصاً بہوش انسان مسلمان یہ ریکارڈ تم الفاظ وین تم الفاظ یعنی ایم شاسن کرمت محبوب سن تعریف کیا شاسن ایم شاسن ایم ریکارڈ لکھن ویل یہ نغم لکھن ویل شاسن کرمت کم اس تعریف محبوب مگر اسی من تعریف میں کیوں آسان بڑے مت ہم خدا سے ذات کنی آسان دیا یہ تعریف کم اس شوبر خدا اس جواب دیو یہ تعریف کم اس شوبر ایم رائٹ ارن چھ آسان ایم کرمت کم اس مطلق أمس محبوب اس مطلق أمس دنیا دی محبوب اس مطلق أمس خدا چھ آسان گوم آج فتوا علماء نن فتوا مفتین نن فتوا چھ آتا چھ پیٹ کی یم شاہ یم مسلمان نن یوان نن بکار ون اس باسا أمس شو خوش گسن پن دل پن ایش گسن خوش پن کن گسن خوش بوز نسی مگر آج پر چھ فتوا ہم چھ نوستر کلم پار تو شو اس کات فکر دار بوان آمد تم چونکہ یہ تم چھن ممکن یاد تم پیمان تم کی اشاری من نشان دیش بازرت کرنا آمد کتاب نشان شعر آمد لکھنا یم آر دی آز شو بوزان لرکا یا کوریش آز بوزان تم رکار تمان ہنچ تمان پوائنٹ اندھی نشان دیا آمد کرنا کتاب نمز تم کم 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 پوائنٹ چونکہ مشن ممکن یاد تم پیمان اتنا سیجائی تیتن کی ہیں تو اس سمجھو ہوا پانے یعنی ریکارڈ یل کنسا جنسان بوزان چھو تو تاک مزن چھو تم کیا شا تم تعریف یم کم شوبر تم شوبر خدا اسی تم شوبر میں انسان اس مگر ایم لیکن وال چھا سر کئی بھی کم اس پر اس محبوب اس تو شو اس کا تفیر دارا تو اے پیو پانا یا تم کم کم پوائنٹ چھو تم ان تم ان پوائنٹ ان پر تم تاک پر چھو انسان بلکل خارج اسلام گسن اسلام نشان بلکل گسن بیدر کل ایم چھو تتکال چھن اس کہیں عمل میں قبول اگر ماہ رمضان کی دل سے چھو قبول ہوئی تو اگر کار کیا عمل تراجی کی نہ پاری قبول ہے کیا اس گھر چھے اس میں تجزیدی ایمان کرو نئی سر کلم پاری کیا شوز پر کریو خیال اس کہیں کیا لگویا چون اکتاں بوزنی تھی اور بوزنی تھی یوٹنی کے یہ پڑے سے خوشت گروی چھے آگو بوزن گاگو یہ پر اک مسلمان خوشت گروی متائس یہ پر مطمئن دیگو متائس یہ پانی یقین کیا آشان اچھنا کہ اللہ رکھتیم تے شاعری کرن مگر شاعری کرن اس مجھے احتیاط کرن آتن کہیں تے اعتراض شاعری کرن مگر شاعری کس کرن کنز خدا است رسول خدا است صلی اللہ علیہ وسلم اگر کنی شخص میں دنیا یہ ایک بار کنی تعریف کری ایمان مچو خون خیال یہ سی انسان ایمان بہت تعریف شخص کران این شوبن تین تعریف ہم کنی شوبن خدا اس آتما چو حد خون حد کر حد بنا اور مکین کیا دنیا نب دنیا مکین نب دنیا شک تیم نہیں دیوان پاتا انام اعزاز دیوان تیمان چھا پاتا تیمان دنیا کیا لکن چھا پاتا تیمان دنیا کیا تیمان بڑن بڑن رائی کرن چھا پاتا ایسے ہم تعریف کرو تو کنیس کرو تیمان چھو وحلا میلان دنیا سندر تیمان چھو انام میلان دنیا سندر تیمان چھو تیمان چھو خوش تو خوش آروزن مگر تیمان چھو انام ان مسجد پیس پر انام چھو تیمان دنیا سمان میلان مگر ایمان چھو تیمان دل مزا سان جام لہذا میں عزیزا ایمان چھتیو تا ویلیبل چیز ایمان چھتیو تا ویلیو انسان چھو باسان کی آتکا ویلیو ہے جیسے آتکو تا ویلیو چھو مگر یہ ایمان ویلیو چھو انسان تم ساتھ کرن فکر انسان کبری مزوائی انسان کبری مزوائی تم ساتھ چھو اس فکر تار یہ تاریخ میں نبی اس کرنے ہو اس تم تاریخ کرنے دنیا دی انسان اس امسی اگر شخص امسی اگر ونی ون ملی اس مستو سف بنن امس یہ شخص ایک جواب دیسمائی تاوائی میں عزیز چونکہ ٹائم گو لیٹ